العقل هو اللي يميز البشر عن الدواب، والعمر وش ما يطول يقضى حفرة من تراب. البشر لو بس يفكر دنيا كلها امتحان، احسب حساب النهاية والتمس حبل الامان. مجتمع خالي المحبة والعواطف بيه تباع، ننهش بثوب النحبة صرنا اشبه بالضباع. عيني عينك القباحة واللي يخجل ماله صوت، الشباب تصير خفة بنية منهم لو تفوت. عالدرب يفرش عيونه بلكي ينظر للحرام، ما حسب طلعت خواته ما يعدها باهتمام. يعبدون الشهوة صاروا للجنس بس يرغبون، ما يهمهم اي خسار لو نفسهم يخسرون. والحمية ما حووها ما حووا غير الخلاع، شي يقلدون الاناث وشي بقوا خير الطباع. السهر يقضي الليالي على الرجيل من النساء، ويدعي ربه ويبكي دمعه لو يحس لحظة ببلاء. للأسف عندنا العواطف أسرع وصارت بلاش، لا تحس بالغ كلامي هذا واقع بينا عاش. نفعل أنواع الخطايا وما نحس لحظة ندامة، اللي يشرب لو يدخل للرجولة يحس علامة. الرجولة هي كلمة تحمل أنواع الصفات، مو تقوم تجرها روحك من تمر شلة بنات. فكر واسألها نفسك شنو تاليتك تكون، لو بقيت بحفرة وحدك والدمع يبكي العيون. ما أبرئ نفسي لكن أنصح وأتمنى فيد، غيري قال لك هالكلام وغيري باكر هم يعيد. الحياة قصتها سهلة ونفتهمها باتزان، تسوي خيرا تلقى خيرا شرك يصيبك ضمان. لا تغرك كثرة صحبة عند قبر لا يزار، لا يجرك فعل ذنب فوق جرف الانهيار. مجتمع مو نصفه مرأة، مجتمع نصف الدعارة، ولو شرف بيها القضية تنمسح كلها بجقارة. البنات تعري لكن ترفض كشف الوجوه، همشي في الدين انت مرة صار هم الخالفوه. خربوا معنى الحياة وحققوا معنى المياعة، اي علاقة حب طويلة عدنا تاخذ حقها ساعة. الشرف ما تغلى منه سعره ما حد يشتريه، والبنات تبيعه جزءا حتى ما تحزن عليه. يعني تكشف مرة ديها ومرة تكشف نص صدرها، ومن تزيد الجرأة عدها تشوف الراي صورها. يعني تزني بس تبقي خطوة واحدة للرجوع، مثل كلب يخفي عظمه يرجع لها من يجوع. تمشي تكشف نص شعرها ونص الاخر بالحجاب، يعني شعرك جرده سيلك نصه كافر نصه تاب. بطلع عندك التناقص صوني نفسك على الحلال، باكر اولاد انت عندك خلي ماضي بي مجال. انت ام وانت زوجة وانت اخت وانت بيت، شيلي منك هالقذارة انا من يم استحيت. Productions, hottest beats online.